السلام علیکم، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ الحمدللہ میں ٹھیک ہاں جناب۔ اڄ ہک ٻکری دا سودا پئے کریندے ہیں ملک فلک شیر اعوان نال، تے ݙیکھݨ کتنا مکیندا ہے۔ چل ٻکری ݙکھا یار فلکا۔ ٻکری سݨا، فٹ ہے؟ 8000۔ ہیں؟ سݨا پیسے ڳݨ، ٻکری دے پیسے نقد لئی ٻیٹھن۔ جھیلی شیلی نوٹ کینی، اصلی نوٹ ہن۔ کتنے ݙیکھݨ؟ پنج، چھی، ست، اٹھ، نو، 10، 11، 12، 13، 14، 15000 دی ٻکری ہے۔ کئی ݙیکھݨ چیک کریندے، ݙیکھݨ ویکھو چیک کرو نوٹ۔ اصلی نوٹ لئی ودے، جھیلی شیلی ہک ہی نہیں، نقد ہے نوٹ۔ ڳالھ سݨ۔ 500 روپے لیݨے فلک شیر توں۔ یار، رگڑ رگڑ، رگڑ رگڑ ٻہوں مال کیری کھلوتا ہے۔ 15500 دی ٻکری مکی ہے، 15500 دی۔ اے دے دا مالک ہے ݙیوݨ والا، میں تے نال سودے کراوݨ والا۔ آ لے یار، ٻکری چیک کرا رکھے، ٻکری کتنی ٻکری لے۔ ویکھ اے ٻکری، بھائی ݙیکھ ٻکری کھاوݨ یار، بھائی اکی لسی ہے، موٹی ٻکری بڑا ویکھ تے صحیح ݙے رہے۔ اے صحیح ٻکری، ہیٹ ٻکری ہے۔ پچھے ویکھو سامان۔ نہیں، سامان شمان نہیں۔ اے تھݨ شان ٹائٹ ݙے ڳئے۔ چھوڑ یار، میں ونڄ۔ اچھا، ہݨ سݨا کتنے ݙیوݨ؟ 15۔ ہاں؟ نہیں بھائی۔ 500 ہور ݙیوے یار۔ میں 100 ہی نہیں ݙیوݨا۔ کتنے ݙیوݨے؟ لے لو تو بس لے لے، نہیں تو 15000 تو بعد نہیں۔ یار، وی نہ کر۔ یار، نہ پا یار۔ ہاں، تو نپی تے کھڑے ہیں۔ ݙیوے دا یار۔ پیسے نہ۔ کوئی کھوٹے کھرے نے اے۔ خوش ہو۔ نہیں، اے فرق ہے۔ سمجھا یار، بڑا میں دروازے مال چوں تازی پٹھ ہے، سمجھ آئی؟ پیسے لکا لکا کردا کھڑا، ہکے واری پیسے نہیں پے ݙیندا۔ سمجھ آئی؟ مال چیک کرا کتنا مال ودے، ٻئے کے لیݨا ہوئے فری مال نہیں تھا۔ فلک نے اڳے بازی نہیں دیکھ، 100 روپے کڈھی کھڑوتا۔ نہیں، نہیں، اتنا۔ 15100 روپے پے ݙیندا۔ کاڑھ سدھا سدھا بڑا کاڑھ نوٹ۔ سدھا سدھا کاڑھ نا، آخر۔ ونگری کالی تھاں فرق کرا۔ بڑا من ونگری ہے، ونگری پٹ۔ تیرا منہ نہیں پٹ۔ اچھا۔ آخری ڳالھ مکا یار۔ یار مکا۔ اچھا، منڈی دی تے سݨا، منڈی کتھے لائی پئی؟ بس حال تے گئے۔ جتھے لائی پئی ہاں۔ 300 ودھ مول ودھ چڑھ ڳئے۔ اللہ نے کھا۔ تے ویکھ، 300 روپیہ۔ 15300 دی ٻکری ٹی، چنڳی ٻکری ہے، سمجھ آئی نے؟ کہیں ٻئی ٻکری لینی ہوئے تے ٻئی ٻکری کھلوتی نے اس کول۔ ٹھیک ہے، کھڑی نے ٻکری شکری۔ ہاں، ٻکری کئی کھلوتی ہیں، کہیں لینی ہوئے تے سکوٹر تے ݙے سٹیندا رہے، کہ چھبا شبا کوئی ہے، سکوٹر تے ساٹ تے لیوے۔ کیویں ڳالھ ہے؟ اچھا، ٹھیک ہے، ہݨ چل، دھکا لاوݨا پوندا سکوٹر نوں۔ وپاری تے سکوٹر دھکا لاوݨا پوندا۔ جی بھائی جان، تساں ویکھیو جی، دیسی ٻکری، دیسی اوریجنل ٻکری، ڈیڈھ انچ ٻکری ݙتی ہے روپے 15500، 15300 روپے دی۔ تے ٻہوں رولے جھڳڑے شڳڑے نال ݙتی ہے، کیونکہ کہیں ٻئے بندے لینی ہوئے، اونی ایہو ریٹ ݙیسݨے جناب۔ انشاءاللہ بڑی خوبصورت ٻکری شکری ودی ہیں، اگر کہیں لینی ہوئے ٻکری ݙکھاوݨے یار، ٻکریاں بھیݙاں شیݙاں ودی ہیں، اگر کہیں لینی ہوئے، کہیں بھائی ضرورت ہوئے، ساݙے نمبر تے رابطہ کرے، واٹس ایپ نمبر 0345 3790587 تے، ٹھیک ہے۔ ایݙے بھوان ٻکرا چھیلے وی کاؤ کھڑوتے ہو، اے جا چٹا چھیلا اے وی۔ ٻکری کتنے دی ݙتی؟ ٻکری 15000 دی ݙتی میں۔ فائنل؟ فائنل۔ 300 توں تیں نہیں لے ݙتا؟ او 300 لائے تے میں زوری زوری لے سے 300۔ اچھا، کہ کتنے ٻکری دے لو؟ اوکا 15 لڳدا رہے؟ اوکا 15 لڳدا رہے یار۔ ہݨ کیڑھی ٻکری ویچݨی؟ ݙکھاویں ٻکری۔ چٹی ٻکری ویچدی پئی او تروکڑ۔ اچھا، اے تروکڑ کتنے دی ویچݨی؟ اے فیک کوئی ہے 21000 مول ہے دا، 40000۔ اچھا، 40000۔ ہاں، 20 لڳدا کھڑا تے؟ ہاں، 20 لڳدا کھڑا ہے۔ اچھا، کتنا ݙودھ ݙیندی؟ کوئی کلو ہک ݙیندی ہے۔ کلو پورا ݙیندی؟ ہاں۔ ہݨ گرمی ہے کیونکہ کلو شلو مسے ݙیندی، مار کے ݙیندی۔ اگر ٹھڈ ہوئے تے بعد 2 کلو، 3 کلو ݙیندی۔ 2، 3 کلو ݙیندی ہے۔ 3 کلو اوریجنل لے لیندی ہے، کیونکہ اتھے گرمی ٻہوں ہے، گرمی دی وجہ توں مال ٻہوں لسا پائے رہے۔ لسا پائے رہے۔ ہاں، انہی ڳالھ ہے۔ انہی ڳالھ ہے۔ اے وی 30000 دی ٻکری اساں 15000 دی ݙتی بنے۔ گرمی دی وجہ یار، گرمی دی وجہ توں ٻہوں گرمی ہے یار۔ کل بارش آئی کوئی پرسوں تاں کوئی موسم ٹھیک ہوئے، اڄ وت گرمی دی دھکا کڈھی کھلی ہے۔ اڄ مسے 15000 فوئے گھن کیتے ہن۔ 15000 گھن کیتے۔ چلو مسے جناب۔ زوری موری 300 توں گھدا سے۔ اچھا، انشاءاللہ ساݙے یوٹیوب چینل نوں سبسکرائب کرنا، ماشاءاللہ، جزاک اللہ خیر۔ اوکے، اللہ حافظ۔ چلو۔ ݙیکھو زمین اکا چٹی ہوئی پئی ہے، اکا ٻکری دے کھاوݨ دی ہے کوئی نہ۔ تاں ویچ ویندے اکا ویچ ویندے، بکھ توں ٻکریاں مردیاں پئین۔ ایں کار بالکل چٹا بالکل چٹا رڑا پئے۔ رڑا پین بھوا، گرمی یار کھا ڳئی، مال نوں کھادی ویندی، ساری گرمی کھادی ویندی، پت دے ڳلے کھڑوتے ہیں۔ پت ڳلے کھڑا یار سارے۔ گرمی دی لو ٻہوں چلدی پئی بھائی یار۔ گرم چل رہی ہے یار۔ مہربانی کرو تے ٻکریاں شکریاں کہیں لینی ہووے تے نمبر تے رابطہ کرے، مالک کھلوتے ٻکریاں دا۔ اڳے 15000 دی تے 300 دی لݙائی سی۔ چلو 300 تاں چھوڑ ݙیساں کوئی، 200-300 چھوڑ ہی ݙیساں اگر توں لیݨ والا بݨے۔ ہاں، کوئی لیݨ والا بندہ بݨے، اساں انہوں اوریجنل مُل تے چنڳی ٻکری ݙیساں ہے۔ کتنا ٹائم؟ جتنا تائیں بݨ ڳئے ݙے چھوڑساں۔ ہیں؟ چھڑویسیں کتنے پیسے؟ کوئی چھوڑ ݙیساں جیڑھا بݨ ڳئے۔ اے تے 17000 روپے لڳا ہویا سی تاں چھوڑ ݙتا ہے، ہاں۔ 17000 روپے تے چھوڑ ݙتا کہ 15300 ݙتی سی۔ ٹھیک ہے، سمجھ آئی نہیں؟ ٹھیک ہے۔